أول حين أتودينا أنا عبيد أسفلنا مغنياتو بوليتيكال تسعيريو سياسنا بتقوز اللو حدا سواتن ناتو جيلة بحيل عفين نبتقرأي قصة تتقوستيت كتتاني إيرترا كينات مأواج مخانا أتعي فلتي سياس أفورك حكز فلتن قنوع مقدز مرسن مخانو بتدقا قام زمسكري سلام فتواتن كبواتن تخاتلتين كوانا بالشانال زي بدحام مزاهم نزي شانالنا حدش انتخونكم لايك سبسكرايب مقار جمرو لمون كم تلمود حدش انتكشات نزعواتنا وغم حزنا قريبنا لنا شانالنا أقل شح سبسكرايب سلالملا اسكي حموش شح سبسكرايب نملأيو فتواتن كبواتن تخاتلتي أبقرنا أفريكا قداي إيرتران قداي تقراي قداي تسمدو انتهي بوالو فتواتن كبواتن تخاتلتي سفح بزبالة مدب عزالهم مزيل لكم نبدأ قبلكم نبتقرأي قصة تتقوستيت كتتاني إيرترا كينات مأواج مخانا أتعي فلتي قمتشو أبين صبيكا همزلنا تفلت سلزغونكا زيا كم قلعة حسيبة كحالفلكا كال مزز كم زلوها سلز فلت يزون لبام قن تردئي والله مزت أساسي رود ما يبل قمتشو صار إثيوبيا هونو አንገቱን ለፈርዖን ቀንበር ሰጥቶ صار إثيوبيا خوين خسادون أرعت فرعون هيبو أبن قدعون أي فرعون أرعت تسكيمون إثيوبيا خالساي سلام إثيوبيا خزرق إلى تمت وجل انتهاليا تقدم أي نجر كي تحرسه قادروا بمحرشة فرعون كحرس تدالو قراس مريت إثيوبيا يلان يبن هو مادرو بصار فرعون مالتن بفرعون مارشا ሊታረስ የተዘጋጀ ቀንጣትም የኢትዮጵያ መሬት የለችም እዚና አብይ አህመድ አሊ ህቶቶ በአርዑት ኢማራት ደሐርሳ ዘንዘሎ ኢትዮጵያ ይዝምልከት ዝመልሲ ስለዚህ ይቅጽል ጎሞቹ ቅድም እንዳልኩት አያቷም አባቷም ይታወቃል እንዳልኩት ስብስቡ የተለያየ ማንነት ስብስብ أقدمه أبوانا بحقوان زفلت يخم زبولكو إذن استفلالي من تمتأخب دما فرعون أرعوت تسعانني بتسعانن أرعوت نابئت كلا إذا هلولوي نخيد نابتخل بريزيدنتي تقادا لاي إسياس أفورك حكز فلتن قنوع مقدز مرسن مخانو بتدقا قام زمسكري إذلو مزبسركم منبار وتسيت نايتي نروحو قمة مريحنت لومي معرة صنبلنا صنتنا أبلعل قداس توقنا طفنا يعوتينا من صنبل زلنا أمريكا أبلعل إرتران بيراتوزنا بلت قدا العلا طولا نكحاو بوي زي أقداس السقمتي أقداس النتوني إرتران أمريكان بسفح دما نغرنا أفريكان عالمني بيناو إقداتات ألتاو سعبيناتو رئيس لزغنة وبزحات مرحتها قراتن ودباتن سلوت سباتن كنن سنحس لزغنة أبواتنا وزحك نزاربا قداسي كنن نتصور سلزغنة من عال إقدا أمريكا قنزريو عبي قدال السلمة حكي حسكا أمت كالكات أني إخاز قباء وقاق فيلكا أموداتو غمتعوت زبيرترا أقواراج مقد زي كونه نتنوحين مريرن قنكا قنوع مقد خنز مرسن بقبر رئيل كنزي قبور بريزيدنت عم جمر شعبية زملكاتيو نايساس منقستي شعبية مبالون حدا جزي بتخكل زي قلتش يزمسلني إساسنا بتقوز اللو حدا سواتن ناتو قجلة بحيل عفينهم حزام وزلو منقستي ناي كالوت وكيل يكون زغل بعلو كون يخلن زي تحدث ساعات نجر وين أي جبسي وين أي سعود عرب وين أي تركي وكيل راح يكون زغل خلي يكون يخل ناي إساياس منقستي ناي حزب بزح يكون أو زلوا بوليتيكا وتقبلت يكون بزخون يكون من قدي وكيل خوينو طرح قد يكون كفص ملكوم يزبل أي بحري كم وهبتون دار إيه باب المندب كحلوا لكم يخيل ينا ولا حلوان دي حلوان أبو يزقي فلتو زي الناجورة ناب كتعمل كله ناب إيران يخيد كتعمل كله ناب إمارات يخيد مساعتهم تتبايسوا وجنزب تزيرخيو ناب سعود عربي يخيد كاو حليفنا جلس يخيد وكيل طرح يكون زخل خما قات أم خوي نجن زي وكيل طرح يكون زخل ببهاريوس بعلو يكون زي خل حيلي بقدم نترما كابز بإرترا تنزل حيلون سلازخونه بحيل بتشكونا زنبر حيل سلازخونه خالي وكيل يفتر دك شغل سلازخونه عايشوا سلازرخوا بتقرأي خالي وكيل يفتروا ناي وكيل يفتروا إن دبرز ينسي
ናይ ኢሳያስ ወኪል እዮም ኢሳያስ ባዕሉ ናይ ግብፅ ወኪል እዩ እዚኣቶም ድማ ነቱ ውክልና ሒዞም እዮም ዓዲ ከጥፉ ዝፍትኑ ዘለዉ ኣብ ወርሕና ኣቶ ዲና ኣነ ዓብዪ ተስፋ ኣለኒ ምክንያቱ ፖለቲካሊ ተሳዒሩ እዩ ኣንቶ ደጋፊ ይገልጾ ነይሩ እቲ ናብ ትግራይ ዘሎ ሓይሊ ማ ተሳዒሩ እዩ ሓይልና መጠርናፍን ምውቃዕኒ ተሪፉና እምበር ክንኣቱ ንኽእል ኢና ኢለ እየ ዝኣምን ሓደ ፖለቲካሊ ስዒርናዮም ኢና ተወዲብና ምድፋእ እዩ ተሪፉና ዘሎ እዚኣ ብሓዝ ብጣዕሚ ክተድል እያ ምክንያቱ ደው ዝብልሉ ፖለቲካ ናይ ፖለቲካ ኣጀንዳ የለን ህዚ እዙይ እናተባሃለ ውዒሉ የቐኒየለይ ሕዚ ድፋዕ ኣብ ኣዲስ ኣበባ ምኽዓት ጀሚሩ ኣሎ ኦረዲ ብዝተወሰነ መልክዑ ዝፀንሐ ምዃኑ እዚ እንዳነገርናኩም ፀኒሕና ኢና ሕዚ ግን እቲ ድፋዕ ይኹዕቶ ኣሎ ብዝብል ጥራሕ እንተይኮነ ከምዚኣ ገይረ የኸሪአኩም እዚኣ እታ ድፋዕ ኣብነት ናይቲ ድፋዕ ዝተወሰነ ማለት እዩ ዙርያ ኣዲስ ኣበባ እዩ ተመልከት እዚ እቲ ድፋዕ ማለት ኣብ ኣዲስ ኣበባ ድፋዕ ዝኹዕት ዘሎ ማለት እዚ ጉድና ዓይን እንድዩ ፍርሒ ናይ ኣብይ ኣሕመድ መንግስቲ ሃይለማርያም ከምዚ ኣይኳዓተን ባይዘወይ ኣይኳዓተን ርግፀኛ እየ ኣይኳዓተን ኣብ ጥቃ ኣዲስ ኣበባ ኣብ ዝነበርሉ እውን ድፋዕ ከምዚ ገይሩ ኩዒቱ ኣይተዋግአን ኣብ ሸረሪና ዝተሰርሐ ተኣምር ካብ ትግራይ ናብ ኣዲስ ኣበባ 1000 ኪሎ ሜትር ብኣቨሬጅ ኢልና ንወስዶ 1000 ኪሎ ሜትር መፅዮም ዝኾነ ነገር ገብሩ እዮም ተጋሩ እንተመፅዮም ተጋሩ እንተሃልየሞ የለኹን ኣነ ማለት ኢሉ ዝሰግአ ፀላኢ ከምዚ ሓዝ ትርእይዋ ዘለኹም ኣብ ርእሰ ከተማ ናይታ ዓዲ ኣብ ኣዲስ ኣበባ ድፋዕ ኩዒትካስ ትግራይ ክትመከት ትግራይ ክትብላዕ ማለት እዩ ትግራይ ክነጥፍ ኢና እንዳበለ ዝመፅእ ዘሎ ፀላኢ ኣብ ኣዲስ ኣበባ ድፋዕ ኩዒቱ ንትግራይ ክከላኸላ ተኣምራት እዩ ማለት ምናልባሽ እዚ ብሓደ ገፅ ኣብ ሓንቲ ከባቢ ዘላ እዮም ዘርእዩና ዘለዉ የቕንዮም ሶርስታትና ኣነ ብጣዕሚ ዝገርመኒ እንታይ ይመስለኩም እንተነኣሰ ተጋሩ ኮይና ክንርድኦ ዘለና እውን ኢለ ዝሓስቦ ማለት እዩ እዚኣ እናገበረ በኣዲስ ኣበባ ድፋዕ ኩዒቱ ኣብ ትግራይ መፅስ ተዘይበላዕኹም ዝብለካ ትግራይ ናይ ምጥፋእ ድልየቱ ብዝኾነ ይኹን መልክዑ ክገድፎ ዝኽእል ነገር ከም ዘይኮነ እዩ ዘርእየኒ እዚ እኮ ኦረዲ ተሰዓረኒ ስዕረት እኮ ባዕሉ ይነግረና ኣሎ ኣብ መቐለ ይኮነን እኮ ድፋዕ እዚ ኣብ ወሰናወሰን መቐለ ወሰናወሰን ሽረ ወይ ዓዲግራት ወይ ማይጮ ይኮነን ኣብ ወሰናወሰን ከተማታትና ድፋዕ ንኹዕተ ኣይኮንናን እንተነኣሰ ንቆላ ውሪድካ ናብ በረኻ ውሪድካ ኢኻ ንፀላእ ትድዕኾ ናይ ወለድና ንሱ እዩ ትማሊ ዝረኣናዮ እውን ንሱ እዩ ሓትና ዝገበርዎ ወለድና ዝገበርዎ ትማሊ ኣዲስ ኣበባ ዙርያ ድፋዕ እናኹዓትካስ ንትግራይ መፂኻ እንተዘይበልዓ ክትብል ከለኻ ግን ሓንቲ እያ እታ ትርጉም ሞትኮ ይሞትኩ ስለ ሞት ምንም ኣይሓስብን ዘሎ ስለቲ ዝጠፍእ ዘሎ መንእሰይ ምንም ኣይሕስቦን ዘሎ እቲ ሓንቲ ዝሪኣ ዘሎ ፀላእ እዚ ትግራዋይ ክጠፍእ ኣለዎ ካብ ገፅ ምድሪ ትብል እያ ልቢ በል ሕዚ ትግራዋይ ኮይኑ ምስ ሓይሊ እዚ ዝውግን ትግራዋይ ከመይ ዝበለ ትግራዋይ ክበሃል ከም ዝኽእል ይፈልጥ ከመይ ዝበልካ ደንቆሮ ክትኮን ከለኻ ኢኻ ዘርእኻ ከጥፍእ ዓልየትካ ከጥፍእ መንነትካ ከጥፍእ ታሪኽካ ከጥፍእ ምስ ዝኸይድ ሓይሊ ወጊንካ ትሰርሕ እዚ ትዝገርመና ኣነ ካሊእ ምስክር የድልየካን ተኣኻልካ ትኩዕቶኒ ኢኻ እንተኢልካዮስ ሕዚ ኮን ትግራይ ክወርር ይመፅእ ስለ ዘሎ እዩ ዝኩዕቶ ዘሎ እምበር ፋኖ 3 ዓመቱ እዩ ኦላ 6-7 ዓመቱ እዩ ነዚኦም እንተዝኾን ነይሩ ነቶም በብኸባቢኡ ዝኔው በብኸባቢኡ ዝኔው ናይ ናፅነት ሓይሊ እንተዝኸውን ነይሩ እስካዕ ሕዚ ተኾይኑ ዘይኩዓቱ ሕዚ ዝመፅእ ዘሎ ናብ ትግራይ እታ ናይ ትግራይ ደብረ ብርሃን ምብፃሕ ከዓ ስለ ዝፈልጣ ፅባሕ ንጎ ደብረ ብርሃን ክመፅኦም ዞም ሓይልታት እዚኦም
ማንም ጠጠው ዘብሎም የለን ግን እዚኣ እንዳፈለጠ ዕርቂ ዘይገብር ብሰላም ዘይውድኦ ክትብል ትኽእል ኢኹም ከምኡ ክንብል ንኽእል ኢና ለባም ከምኡ እዩ ዝብል ኣይክእሎምን እዚኦም ጥሒሶም ክመፁ ይኽእሉ እዮም እንድሕር ኢሉ ብሰላም ዘይውድኦ ታይቶ ዝኩሉ ድፋዕን ካሊእን ምኹዓት እንታይ ናብ ከምኡ ወሰዶ እዚዩ ንለባም የተሓሳስቦ እዩ ከም ኣብዪ ኣሕመድ ዝበለ ብደው ዝደንቆረ ብፅልኢ